السلام علیکم، this is Yasir Umeed, hope all of you are good. کیویں حال ہے مارکا؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے میں وی تہاݙے دعائیں نال بالکل ٹھیک ٹھاک تے خوش خرم ہاں پیا۔ اڄ سرائیکی زبان دے بارے پنج وادھویں اکھر پڑھسوں، ایجھے لفظ جیڑھے کہ ٻیاں زباناں دے وچ کونی، سرائیکی زبان نال خاص ہن۔ تے انہاں پنج کول علاوہ حروف تہجی دے وچ ٻئے سارے ہن پئے، او پنج اے ہن: ٻے، ڄے، ݙال، گاف، نون۔ اردو چ اساں آہدے ہیں کہ بلی دودھ پی رہی ہے، سرائیکی چ اساں آکھسوں کہ ٻلی کھیر پیندی پئی ہے۔ اے جیڑھے ٻلی ہے، اے ٻلی کیویں بݨے؟ لکھݨ ہی سکھدے ہیں کہ بے لکھ کے نا، بے دے تلوں اگر اساں ہک نقطہ پیسوں چا تاں او ٻے بݨ ویسی۔ تے جیویں جیم ہے، جیم دے وچ نقطہ ہوندے، اگر اوندے تلوں نقطہ پاؤں چا یا جیم دے وچ ݙوجھا نقطہ پاؤں چا تاں اے ڄے بݨ ویسی۔ تے ݙال جیویں ہوندی ہے اردو چ، اوویں ݙال پا کے تلوں دا ہک نقطہ پیسوں چا تاں اے ݙال بݨ ویسی۔ گاف ایویں ہے، گاف پا کے اردو والی گاف، اوندے تلوں ہک نقطہ لیسوں چا تاں اے گاف بݨ ویسی۔ تے جیویں اساں استعمال کرینے ہیں، ڳاں تھی ڳئی، ڳالھڑ تھی ڳیا، ایجھے ٻہوں سارے لفظ۔ تے آخر تے ہے نون۔ نون اوویں لکھ کے نون دے وچ چھوٹی توئے پیسوں چا تاں او نوݨ تھی آویسی۔ جیویں اساں استعمال کرینے ہیں پاݨی، شاݨی، انہاں لفظاں کیتے۔ امید کرینا اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اپݨا ٻہوں سارا خیال رکھائے۔ اللہ حافظ۔